السلام علیکم۔ مئے چاروکیں واجہ و برات و گواراں، مرچی شمارا زانش.com ءِ نیمگا ما استیں لہتیں سر و سوج کنی بلوچی اے بیماری کہ کاہنت و اشانی طریقہ کار، مطلب قدرتی جڑی بوٹی دوا تلگ ءِ سرا۔ ایشی ایشیں مرچی باندا اے بیماری عام ایں۔ ملک کنو کہ دنیا بارا، مطلب ہیپاٹائٹس سی ءَ گوشاں، سیاہیں زردوئی ءَ گوشاں، چاہے اے شکل ءَ کہ، بی اے، سی اے شکل ءَ کہ، ایشی علاج اللہ ءِ حکما دریافت بوتا و قدرتی جڑی بوٹی ءِ تہا۔ آ ایشی مئے بلوچی ءَ گوشاں دار و پیچ۔ آ اے چیزیں۔ اے چیزیں شے نام ایں دار و پیچ۔ ایشی ءِ طریقہ کار استعمال اشیں، شفا دیوک اللہ ایں۔ بہرحال اے باز انو پروسیس ءِ توکا گوستا و اللہ باز را شفا داتا و ایشی توکا یک بلائیں تاثیر استیں۔ مطلب عامیں زردوئی واسطہ بھی استعمال کت کنے۔ او کوئی بھی جگرے مطلب مسئلہ بنتے، جگرے توکا اونے بندگ ءِ کم امکان بیتے، معدہ فعال بی، باز چیزے، مطلب بیسٹیں زردوئی واسطہ۔ ایشی ءَ زوراں چوپان 41 روچ استیں۔ مطلب ما بلوچی ءَ ترشپیں شیرے گوشاں، باز دوگے گوشیتے، دہی گوشی، ہمیشی توکا مطلب یک چمچہ ایشی پوڈر کنگ بی، مان کنگ بی، شپا مان بیت تو صبح اناورا ورگیں 41 روچا سیاہیں زردوئی واسطہ۔ باقی عام زردوئی و مسئلہ و چیز و مسائل کانتے ایشی ءَ 7 روچا ہم شیر توکا مان کنگ بی، مطلب شپا مان کا چمچہ صبح ورگ لوٹی۔ او اے بے نظیر ایں، او مرچی باندا و پوریں دنیا ایشی استعمال کنگا ایں۔ و اللہ ایشی توکا باز تاثیر داتا و آ مردم کہ مطلب اونے کمی شکاریں، کیلشیم کمیں، کیلشیم مطلب جگرا چہ کہتے انسان مین چیز جگر ایں۔ اون کہ انسان بندی جگر بندی نا ورگی وا۔ اگر جگر قبول کن دیما آئی معدہ وغیرہ چیز فعال بنتی، آئی مطلب ہارٹیں، دلیں، گردیں وغیرہ ایں، سجین واسطہ مفید ایں۔ اے مطلب چونی عام انسان بھی استعمال کنگ لوٹی۔ او چونا مئے استیں بلوچ گونڈو دوراں، گونڈو ایسے لاپ و ماپ پیچ و تاب بنتے۔ ایشی ہم گٹائی دیاں، ہاں، بلے خیر، اے بیسٹ ایں، مطلب سیاہیں زردوئی واسطہ ہیپاٹائٹس سی، بی، ہر چی اگر لاسٹ اسٹیج ءَ بی، انشاءاللہ تعالی ایشی استعمال روٹین ءَ بکن 40 روچا۔ اللہ حکما وتی پروسیس ہم گندی صحت ءِ توکا چے، مطلب چنچو پروسیس ایں، او ایشی توکا شفا باز ایں۔ باقی شما اللہ ءِ باہوٹ ئے، اے وڑیں ہر چی مئے دیما چیز با شمارا ما حال دیاں کناں۔ زانش.com ءِ نیمگا چے۔